مسلمان نہیں، انسان نہیں۔ فرمایا، اگر دریائے نیل فرات کے کنارے میں تکی سکنے او جیڑی بارش ہے، او اس ٹائم شدید قسم نی شروع ہوئی گئی ہے۔ تکنے سو، اے کدرے اچھن جان تے کونی دین لگی جی، صحیح پکی ہے اس ٹائم۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ببلو، اے ببلو، کدھر ٹرنا ہے؟ ہیں؟ کل میں کیا دسنا چاہنا کہ یقین کرو چوتھا دیہاڑا ہے اور یقین کرو اتنی زیادہ بارشاں ہوئی رہیاں نا کہ میں نا کہ قسم سے تنگ پے گیا انہاں بارشاں کولوں۔ السلام علیکم جی، کیا حال ہے ساریاں نا؟ امید ہے سارے ٹھیک ہوسو۔ میں حسن اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل چکسواری ٹی وی آفیشل۔ تکنے سو ویورز، اساں کتھا موجود ہاں؟ ویسے اکثر اساں اپنا ولاگ گھروں سٹارٹ کری نا، پر اج اساں باہر کھلتے ہیں، ٹھیک ہے۔ تو سین کچھ ایسی ہے کہ بارش لگی سی کافی زیادہ، دل نہیں کیتا چھتا چڑھنے نا، میں جلنے آں باہر جلدی جلدی نال، ٹھیک ہے۔ اس وقت جمعہ نے دن بھی آیا ہے، سب تو پہلے دساں کہ جمعہ مبارک ہوئے اور جو کم کاج اساں کرنے سن اج، وہ کافی زیادہ سن۔ میں چھتا چڑھنے نا ٹائم کوئی نہیں، باہر جلنے آں، سیدھے سیدھے اس ولاگ اپنا سٹارٹ کرنے آں۔ ولاگ سٹارٹ کری رہے ساں، حسن علی صاحب لبھی گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ جی شکر۔ واہ جی واہ، صبح صبح تیاریاں۔ ہاں جی۔ صبح نہیں ویسے 11 تو 11:30 ہوئی گئے۔ تو اوپر ٹائم ہوئی گیا۔ ہاں، جیڑا بندہ جاگنا سی صبح لئی ہونی، یہ گل ہے۔ یہ گل ہے۔ ہاں، تو باقی کیسا لگا موسم جناب؟ بارش لگی ہے، دوا تریا دیہاڑا سٹل۔ موسم تے بہت پیارا موسم ہے۔ بارش ہوئی ہے کافی زیادہ، راتی بھی کافی بارش ہوئی ہے۔ بالکل۔ ہن کافی تیز بارش لگی سی، ہن تھوڑی جی بارش رکی ہے، تے ہن بس تیاری کیتی ہے ذرا بازارا نی۔ اساں آیا بازار جلنے ہن ذرا کوئی چاہ شاہ پینے۔ ہائے، یہ جو موسم ہے نال ہوئے چاہ تے میں سواد نہیں آئی جانا۔ تے پھر اس طرح۔ بالکل، یہ گل ہے، یہ گل ہے۔ سو باقی جناب تیاری کرنا کوئی چاہ شاہ نی، تو کوئی تے منجھاں شنجھاں بدھیاں، ہمیشہ بادشاہ جی بدھی رہی، کوئی دیسی جا ماحول بنتا ہوا۔ ایک اور چیز تساں دسنے آں۔ اے تکو جناب، اساں نالا جیڑا نا، اے تھوڑا تھوڑا تکی سکنے جائی رہیا وا۔ اے تکو، مندے آلی بارش جناب رکی ہے۔ اساں ہے کیاں نا جناب باہر تے اپنے جے کم کاج نے او کراں۔ تو باقی تکی سکنے روڈ نی اساں حالت اے ہوئی جی ہے۔ اس نے لازم سے کہنا میں کھلنا پوچھیا کرو، ٹھیک ہے؟ بار بار دسنے سے کوئی شرم اچھنی ٹٹی بھجی روڈ۔ تو باقی جناب، سین کچھ اے ہے کہ جلنے چکسواری بازار، اور اس تو پہلے پہلے جیڑے بھین بھرا چینل پر نویں آئے ہو، چینل کی سبسکرائب کری کنو، شروع کرنا جناب مزیدار جا ولاگ۔ ہاں جی جناب، بالکل تکنے اس ٹائم اساں آئی گئے جی چکسواری بازار۔ تو تساں پتہ کہ جمعے نا دن ہے، تو جانا سی جناب اساں بینک چ، میں نا بینک بند ہوئی جان، اس موسم تو پہلے اساں بینک چ کم چ کاج کیتے ہیں، ٹھیک ہے۔ باقی کیا ہی لگی جا۔ چبی شبی وچ لائیے جلنے آں سب تو پہلے۔ پینے آں چاہ جلی تے علی صاحب نے انتظار کرنے پے، انہاں کول جلنے آں، پھر سن ملنے آں۔ ہاں جی جناب، تکی سکنے ہو، اتھوں اساں چاہ پینے ہونے آں، بابا صاحب ہوٹل پکی سے چاہ پیتی ہے۔ تو علی صاحب، thank for cup of tea. مہربانی۔ Thank you so much، آپ کے خلوص کا، آپ کے آنے نا، کسے نا خلوص، کسے نا پیار، کسے نی محبت نہیں ٹھکرانی چاہیے۔ یہ گل ہے۔ کوئی شک نہیں۔ ہاں، تو باقی بارش بھی ماشاءاللہ شروع ہوئی گئی ہے، ٹھیک ہے نا؟ بہت سارا پیارا سی، ٹھیک ہے، تے چاہ پینے نا مزہ بھی کافی آیا۔ وہ تو ظاہری گل ہے۔ بڑے عرصے بعد دوئے بھرا کٹھے ہوئے ہاں۔ یہ گل ہے، گپاں شپاں ہوئیاں، پرانیاں یاداں تازہ۔ پرانیاں یاداں تازیاں کیتیاں اساں۔ یہ گل ہے۔ ٹھیک ہے۔ تے کافی ٹائم اے بھی بزی ہونے، اساں بھی بزی ہونے، بس لائف بزی ہوئی گئی ہے ساڑی۔ بزی، بزی لائف، بزی لائف۔ سو ٹھیک ہے، تساں بھی ہن گھر چلیو۔ ہاں، انشاءاللہ موسم پھر بنتے ہیں بارشاں نا۔ اچھا، قسم کالے بادل چھائے نے دسے نے۔ ہاں۔ ٹھیک ہے؟ بائے بائے، ٹیک کیئر، گڈ نائٹ، اللہ حافظ۔ اوکے جی، اللہ حافظ، اللہ حافظ۔ کہ جب عمر فاروق فرمایا کرتے تھے، مسلمان نہیں، انسان نہیں۔ فرمایا، اگر دریائے نیل فرات کے کنارے میں کتا بھی بھوکے پیٹ مر جائے، عمر سے اللہ قیامت والے دن اس کا بھی حساب لے گا۔ آج ہمارے وہ مسلمان ہاں جی جناب، بالکل تکی سکنے جمعہ شمعہ پڑھی رہے ہیں، ٹھیک ہے۔ جناب، بس نے موٹر سائیکل کھلتی سی، اس ٹائم سمجھی کنے کہ بالکل گندا ہویا، تکی سکنے۔ جیڑی بارش نے کدے لگنی ہے، کدے رکنی ہے، پتہ نہیں اس نا کیا ہے، کڑی دھپ ہونی ہے، کڑی بارش ہوئی جانی ہے۔ سو باقی جلنے ہیں واپس، تے باقی کم کاج نے سو کرنے ہیں، اس وقت ملنے ہیں۔ ہاں جی جناب، بالکل تکی سکنے اساں کول تاں میں ناز تھا یوٹیوبر ہیں حسنین صاحب، نواں نواں یوٹیوب، کدھر پھری ٹری رہے جی اج کل؟ بالکل صحیح جائی رہیا جی، ماشاءاللہ۔ میں پھری ٹری کدھر رہے اج کل؟ پھری ٹری تے اساں گئے ساں میرپور۔ ہاں۔ تے ادھروں اچھنے میں وقاص صاحب کی ملی گئی ہے۔ تے چلو سلام دعا ہوئی گئی، چاہ شاہ پیتی ہے اساں تھوڑی جی، تے ہن کوئی تھوڑا سکون ہویا ہے اندر۔ تے ہن مڑی جائی رہے، مڑی ڈڈیال آ، کیا کیتا جائے ہن؟ یہ تو بارش ہے کی ہے، بارش کتھے جاسو؟ بس کوئی کلپ بناساں نا اساں بھی، کوئی چاہساں نا یوٹیوب۔ واہ واہ جی، ہاں، یوٹیوبر۔ ہاں۔ ان کی لائک، سبسکرائب، فالو کرنا رکھیے بھائی، ٹھیک ہے؟ ہاں، لازمی۔ ہاں، سو باقی شہزیب صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک۔ تساں سناؤ، تساں تے پورے جینگو مینگو بنتے ہو جی۔ بس جی، کیا کرنا۔ ہاں، کیا سردی لگنی ہے موٹر سائیکل پر؟ سردی لگنی سی، او ہن لائی ہویا کوٹ، سجی گیا سی۔ واہ جی واہ۔ بارش ہوئی گئی ہے، ہیں؟ بارش پھر آئی گئی اگے۔ ہاں، ہن دیکھنا پھر لانا پیسی۔ بھلے وی اگے وی۔ اوئے ہوئے ہوئے، چلو کوئی نہیں، خیر ہے، بہتر ہوسی، بہتر۔ اوئے ہوئے ہوئے، جناب، تکی سکنے ہو جیڑی بارش ہے، او اس ٹائم شدید قسم نی شروع ہوئی گئی ہے، تکنے سو۔ اے تے کدرے اچھن جان تے کوئی دین لگی وی، صحیح پکی ہے اس ٹائم۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بارش نی وجہ نال سارے پروگرام بڑھی گئے۔ اج شادی پر جانا سی پر لگنا شادی کینسل ہی ہے۔ کڑی رکنی ہے، کڑی لگنی ہے، کڑی دھپ ہونی ہے، کڑی چھاؤں ہونی ہے، کڑی جھڑ پینا۔ اس کم سارا مکس اپ ہویا۔ اتنے پرنالے شنالے وگن پے نے۔ اوئے ہوئے۔ ہاں جی جناب، لگنے صحیح جیڑی بارش ہے جناب، اجے وی سٹارٹ ہے۔ تے تقریباً صبح نی سمجھی کہ بارش لگی ہے، تھوڑا جہا موسم صاف ہویا سی کچھ ٹائم پہلے، پر پھر مڑی بارش سٹارٹ ہوئی گئی ہے۔ اس میں چلو نال بارش انجوائے کرنے، نال پینے کوئی چاہ شاہ دیسی پیالیاں وچ، تکی سکنے ہو، پھلاں آلی پیالیاں، دیسی ماحول پورا۔ باقی کوئی چاہ شاہ پینے آں تے تکنے بارش وی مٹھی ہوئی۔ تے جس طرح باہر تساں کی اپنے تھوڑے گراں نے نظارے دساں کہ باہر کیا کچھ ہوئی رہیا ہے۔ تے نال جناب چاہ پی رہے ہیں، نال انجوائے کری رہے ہیں جی بارش۔ جو رکنے نا ناں کونی کنی پئی، تکو موسم۔ اس تے یہ جھڑ بالکل پیا۔ اج یقین کرو بارش جیڑی ہے نا تباہی کڈی گئی ہے، تباہی۔ سمجھو، کل وی ہے، پرسوں وی ہے، تے چار چار ایک دن بارش ہے۔ کیا بننا اگے؟ اجے تک کسے کو اجے وی ہے۔ آواز آئی رہی ہوسی ہے، گرجن لگی ہے بارش تے۔ نہ تو انہوں نے جو گرجتے ہیں وہ برستے نہیں، لیکن اتھے گرجنے وی ہیں، نال برسنے وی ہیں، ٹھیک ہے؟ پٹھا کم ہویا وا۔ ہاں جی، بڑی بھین، تمہارے بھرا جناب تکنے سو اس ٹائم اپنے گھرے نے باہر موجود ہاں۔ اوئے، تو کدھر؟ ببلو۔ سوری، سوری، لت نہیں سی مارنی، خیر۔ ببلو، چپ۔ ببلو۔ اے ببلو، کدھر پھرنا ہے؟ ہیں؟ اوئے، ادھر، کدھر پھرنا ہے؟ اپر تک نو۔ جناب اپنے مست ہے، بادشاہ پھرنا سی، کوئی پرواہ نہیں۔ تکو پانی شانی۔ ہائے، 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 ہائے۔ جناب، یقین کرو، یقین کرو، اج مشا کا چوتھا دیہاڑا وا تے بارشاں نا، یقین کرو کہ تنگ کری رکھیا انہاں بارشاں نے، نہیں نکلنی کنی آ رہی۔ اساں نی روڈے نی حالت اگے کونی سی، ہن پھر تکو تباہ و بربادی نی طرف جا رہی ہے اساں نی روڈ۔ اگر اساں ادھر تکو، تکو گند شند سارا ادھر کے۔ لیکن شاید پانی سے رکنا سی، تے کچھ سم شاید نالی جی بنائی ہے، اتھے روڈ نہ خراب ہوئے، اس سارا پانی تے بن چلی جائے۔ چلو، ایک اساں نیکی نا کم کیتا ہوا ہے، اس نے روڈ نی حالت ہے، یقین کرو، بالکل خراب ہوئی گئی ہے۔ ہن جیڑی ہے نا، اذان ہونی ہے، اذان ہی رہے، اذان کی پھر گل کرنے ہیں۔ ہاں جی، بڑے بڑے بھرا جناب، کہتا اذان ہونی پئی سی، اس ویلے میں رکی گیا سا، میں پتہ نہیں کیڑی گل کرنا، تساں یاد کونی رہی ہے۔ پر میں کیا دسنا چاہنا کہ یقین کرو، چوتھا دیہاڑا ہے اور یقین کرو، اتنی زیادہ بارشاں ہوئی رہیاں نا کہ میں نا کہ قسم تنگ پے گئے انہاں بارشاں کولوں۔ ویسے تے اللہ تعالیٰ نی رحمت ہے، اس طرح بند نہیں چاہیے، پر جیڑی اللہ تعالیٰ نی رحمت سی نا، تو کئی دفعہ پتہ نہ زیادہ ہوئی جانا، پھر زحمت بنی جانی ہے۔ یقین کرو، جیڑی زندگی ہے، عام بندے نی زندگی ہے، او اس زیادہ بارشاں وچ بہت زیادہ جانا متاثر ہونی ہے۔ تو کم کاروبار بندے نے جیڑے نے، او بند ہوئی جانے، ٹھیک ہے۔ اس علاوہ جیڑی بجلی ہے، او تساں پتہ ہے، اس جیڑی کشمیر نی جیڑی بجلی ہے، او ایاں دستی دستی فٹافٹ فٹافٹ جناب جانی ہے۔ اک دو فون ہونے دیرا بارشاں نی بجلی سنی گرم ہوئی جانی ہے، تے بہت زیادہ مشکلات جیڑا نا بارشاں وچ پیدا ہوئی جانی ہے۔ تے اے تکو تساں ادھر، اے بس سٹل بارشاں سویرے سن تے کیسی لمے گیا ساں، انہاں وی اتھے ہی بدیاں سن، ہن وی اتھے ہی بدیاں نے۔ اور یقین کرو کہ میں نا انہاں پر ظلم ہے نا، کوئی انہاں رکھیاں کوئی چھت وغیرہ ہونا چاہیے نا، ٹھیک ہے، کیونکہ اے وی سمجھی کہ انہاں نے بدوائی لگنی وی ہے، مطلب کتنی مشکل چ پئی ہے۔ تے کہ میں پتہ نہیں ہے کچھ نہیں ہے، کون بندے گیا سمجھ نہیں پتہ اساں کی۔ پر مشکل تو مشکل جان چھڑانی ہے کہ اتھے کھلنا تے میں کدھر جائی تے کوئی صحیح جگہ، صحیح ٹھکانہ اپنا لوڑاں۔ تو باقی جناب یقین کرو کہ جو ولاگ سی ہے، بہت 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 زیادہ مشکل ہون لگیا سی ہے پورا کرنا۔ میں کہ جلنے آں باہر، بارشاں دی ضرورت کرنے سب کنیاں شنیاں۔ اللہ خیر۔ بہت تیز جیڑا نا بجلی چمکی ہے۔ اور روزانہ سٹارٹ ہوئی گئے اگوں پچھوں ہور وی۔ تے ولاگ وی کمپلیٹ کرنا اوکھا ہونا پیا سی ہے۔ جناب، میں نا انہاں ولاگ نا اتھے اینڈ کرنے آں۔ تکی بارش۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کالے بادل بالکل چھائے نے، ٹھیک ہے۔ تو تو باقی جناب میں نا اج نا ولاگ جیہڑا اتھے اینڈ کرنے آں۔ سنوں ملساں کل ایک نویں دن، ایک نویں ولاگ نال۔ تب تک اللہ سوہنے نے حوالے۔